لقمان حکیم ءَ سنگتے استا، سنگت کہ تنگ دستا، گڑا لقمان حکیم کرا ات، گوشی کہ ما وقت و زمانگا منارا کسیں جتا سک، نوں من سک تنگ دستاں، بے واراں، من چتو لاتیں، ما تو کمک لوٹاں، منا وام بدے، کساس ماہے دو ماہ تہا من تی واما پدا کاراں، پدی دیاں۔ گڑا ایشا لقمان حکیم گو شپا تو بجل، ترم دیاں۔ شپا جلتی، صبح ہمیں مردا کہ ہمینچو زر گشتگا، ہمینچو زر چست کو دا۔ وام، سنگر مرد نام، سنگر ءَ را وام دا۔ گڑا سنگر ءَ وام زرتاں شو۔ روچ ہپتگانی ہپتگ، ماہانی ماہ، کسیں سالانی تہا بدل بوتاں و سنگر ءَ دوبارہ پدا چک نہ جا۔ لقمان حکیم ءَ روچی تی چکار لوٹائیں، گوشتی من چوشو اے روچے سنگر اتکا منی کرا ادا۔ سنگر ءَ وام زرتا، مطلب، آ گپارانی ٹکرے وہد گوستا، چوشیں مردے نہ بیتا کہ پدا واتر مکان مئے۔ حتماً اے مردارا دگہ مصیبتیا، جیڑہیا، جنجالیا گتا۔ تو اشی زرانی گرگا برو اشی ہلکا حالے بگرے، بچار مرد سلامتیں، ملامتیں، چطوریں، زرانی دئیگ وڑائیں اگہ اناں۔ چکا گو شریں من رواں۔ گڑا چک درآیگا پیش حکیم لقمان ءَ وتی چکارا کستیں سئے پنت کو۔ شی منی چو، تو روگائے اے میتگا، اے میتگا سپر کسیں سکا دور ایں۔ اے سپرا اولی سرا کہ تو روئے ترا گندگا کہ یا ریگزارے، مزنیں ریگستان یا ریگزارے۔ ریگزار کہ تو دی، ریگزار کہ دی تو گوازیں چو ضعیفیں اسر وعدہ کہ تو درچکی کرا اود سر بئے بلائیں کستیں شریشی درچکے۔ شپ ترا ہمودا کپی، بلے شپا اے درچک چیرا مہ وپس۔ درچکا چیں کمو گستا و پسند بوپس، آسے کسیں روک بکن، آسے روک بکن و کمبلے وتا پر بدے۔ اے اولی پنتے۔ دومیا گوشتی تو چدا چیں کہ چٹتے، شتے دیمترا۔ تو روئے میتگے کہتیں۔ اے میتگے میر لوگا مجل، دگہ ہر کسی لوگا جلے بجل، شپا میر لوگا مجل۔ سیمی، تو ہردے کہ سر بوتے سنگر لوگا، سنگر لوگا وامانی گرگا شپا ہچبر مجل۔ شپا دگہ جاگہے ءَ بوپ، صبح سرا مال و برو وتی واما یا آئی حالا بگر، واما بگر۔ شر۔ گڑا ایندگہ روچ بی چک استیں سپرا سر گتگا۔ گڑا پتا گو کہ منی چو تو روگا سر گتگے، من ترا زی سئے پنت کتا، بلے یک گپی من فراموش بیتگاں۔ آ گپ اشیں کہ ترا ہردے کماشیں مردمی دچار کپت تو ترا اے کارانی مکن کتی، منی گپاں یل دے، کماشی گپاں بزیر۔ چو منی نصیحتاں بزیر، بلے ہردے کہ ترا کماشی ءَ ڈیکوا بزرگیں مردمی ءَ، گڑا منی گپاں یل دے، ہما وہدا ہمائی گپاں بزیر۔ چک واجہ لقمان حکیمی کسیں درت سپر کنن، سپر کنن، ڈیکو آرتے گوں کماشیں مردمی ءَ، کماش سلام و علیک بی۔ کماش جست کو کجا روگا؟ گوشی من پلانے پلانے ہلکا روگا، من لقمان حکیم چکاں، وتی پت ءِ لہتیں وامانی گرگا۔ گوشتی من ہوں ہمانگو روگا، بریں گڑا من تو یک کاچیں دو ہمسفر بئیں۔ اے ہمسفر بیت۔ شتاں، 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 اولی سرا ہمے ریگستان کہ اتک، ریگستان ءَ بعد ہمے شریش درچک کہ اتکگا ہمے جاگہ ءَ۔ گڑا کماش ءَ گو کہ بر شریش، مرچی شپا شریش درچک چیرا گوازینے۔ گوشتی واجہ کماش، تئی گپ سر و چم، بلے بیا منا پتا پنتی کتا۔ منا پتا گوشتا اے جاگہ کہ تو سر بئے، چو چو شریشیں درچکی شی چیرا ترا وپسینگی، شی چہ پسند وپسیگی۔ گوشتی پتا دگہ ترا چی گوشتا؟ گوشتی من پتا ای ہوں گوشتا کہ ترا اگر دگہ کماشیں مردمے دچار کپت، آئی آگاں گپے کت، آئی گپ ترا پروشگی نہیں۔ گوشتی گڑا شر ہیں۔ گڑا چرتی مر کماش ہوں ہمیشیں، چی گپ پروشگی نہیں۔ اے مدہ وپتاں۔ ہمے شریش چیرا بچک واب کپت و شپا چوکہ دومی سیمی پاسا اناگاہ کسے اژدیائی در کیت، مرد کماش آگئیں۔ بلائیں اژدیائی کہ اژدیا کہ کماش زاما کشی اژدیا سرا دکا۔ بچک ٹیٹیں وابی صبح پاد کے گوشی کماش شما ڈائریکٹ گوشی پتا مپتا منا گوشتا اے درچک چیرا موج درچک چیرا واب وشترا چو آدگہ نیما چے کپک اے سردیں سارتیں جاگہ ایں۔ اے درچک چیرا ہچ نہ بیتا۔ شی من چو اشتاپ مکن کمو چماں اے دیما شانک دے۔ چکا کہ چمان شانک دے، ابی بلائیں اژدیائی سرگے کسے دے کپت۔ چون گوشتی شپا چو چو اژدیا اتکا من جتا، بلے ای اژدیائے سرا تیلی کن گوں وتا بزیر گوں۔ کچو تو کنی وتی، چادرا کنی۔ زیروں کہ مارا کار داں۔ چہ کماش گپ زو جا۔ شتاں، شتاں۔ دومی، مئے ہلکا کہ سر بوتاں، ہمے ہلکے کہ مستر کرا شر دارگی نہ، چونکہ پتا گوشتگ۔ گڑا گوشتی، کماش منی پتا دومی پنت منا اے کتا کہ اے ہلکے میر لوگا دارگی نہیں۔ تو چے گوشے؟ گوشتی، میر لوگا نہ دارے، کئی لوگا دارے؟ اے شد و شامانی لوگا دارگ نہ بی۔ ہوا مرگاں، مردم میر لوگا داری، کم آپ و لاپ بی، چیزے چے ہوا، میر درستاں چے شتریں۔ تو گوشے میر لوگا نہ دار، میر لوگا دار، شریں وجہ چی تو گوشے۔ بزاں نہ کنے میر آر کسیں جنکے ہا۔ میر جنکا ہر کسیں بچکے سانگ کا ہمے ہولی شپا میری۔ اولی شپا میری 4 و 5 ساری ء کشتگی۔ میر و وداراں کہ کدی کسیں نوجوانیں مردمے بئے، چو اقبال وڑیں کسیں ما چینی بدیاں، سانگ بدیاں ایشی۔ گڑا این شتاں میر مہمان بیتاں، میر چپ روشنا بیتاں، یک کماشے، کماش است چکی کو ورنائیں برابریں پمنی جنکا عجب انگشی نے۔ شپا شانی ورگ و چرگ بی، گڑا پدا گوشتی کہ کماشا را گوشتی کہ من چو چو دلمانگاں کہ تئی بچے مطلب اشیا پہ وتا زامات بکناں، منا جنکی چو چو استیں۔ تو چکا پہ نشاری ء شے زیر نزیر۔ کماشا گو، ما وہ دو سر و چم زرتگا، بلے ای منی چک وہ نہیں۔ ای وہ لقمان حکیم چک، ما چو چو راہا کسی ہمراہ بوتگیں۔ اگاں بچک تئی جنکا زیری، منا اعتراض نہیں، منا چشین نہیں۔ وہ من گوشاں، اگاں منا کہ جست بکن، من گوشاں حتماً ای جنکا سانگ بکن۔ گڑا بچکار جست کو کماشا، بچکا گو من گرانی، بلے ہمیں مسئلہ خراب ہیں، چشین ہمیں شپا کسا اولی شپا مردم میری۔ پریشان مبی، اللہ خیر کن، منی چو۔ تو تی سلاحاں بند، اللہ خیر کن۔ گڑا واجہ شون گرانی، گرانی شاید نکاح بی۔ گڑا کماشا کسیں بچکار پنت کوشے، ہما ماری سرگ کہ ترا گونے، ہمیں ماری سرگا اولی شپا کہ روے، یعنی کہ کرا، انچو بکن، یعنی کہ انگو ٹچ مبو۔ ہم یکی دومی کسیں گوما ہوار مکپے۔ ہواری پیش اشی استیں بندے ماری سرگا۔ اشی دیت بلی لوگا اڈور باں، جنکاں لگاں، تراں لگاں۔ اشیاں پد دیت کہ اتم باں، گڑا تو ہرچی کنے تی تبیں۔ گڑا واجہ بچکاں ہمے گڑا کو ساری سرے ہم ڈکرینگا نیلت و مردمانا دامی مار جمبور کو آسی و دیت کو، دیت کو کو کار دیتا رند ہوار کپتا۔ صبح میرا اکل وتی کاردارانا برو حالے بگڑتی بانی زندگی مرتا، اگر مرتا مردم بارتی کل کنتی کر کے دوشی او دیرے۔ یہ جنے خچے نیلی، تباہی ہے۔ شو اودا واجہ چارتے گوشی، مولے دتکاں۔ یہ دوئیں نشتگاں، یکی کسے تئی جنک زانسرا مرد سر وابیں، مرد گپاں، خبریں، وش گپی، وش کندیں۔ میر ہوں برابر بی نیو گنتر ڈول و شادئی بی کہ مرد نمونہ۔ گڑا چیزے روچ شام دا گوازیں تو چیزے روچ رند پدا کماشا و ہمیں ورناہا کسے موکل گے ہمیں میرے وتی ناکو بچ کے ناکو بیت کہ کرا کہ ما چو چو سفریا روگائیں۔ ما سفرا جانی پدا واتر بنتی کرا کائیں، بلے ما ابری رویں، ما مودا پتا منا کاریا را تا کارا کنیں۔ میرا ہمشان اجازت کو۔ اے درتکاں واجہ نس ہما جاگہ پہ سنگر کسے لوگ نزدیک کہ سر بوتاں۔ گڑا ورنا مردارا گو کہ کماشارا گوشتی کہ منی پتا من اے پنت کتا کہ شپا سنگر لوگا مدار، یا کہ تی وام پرا وام دارے، مطلب چین لوگ شپا مدار۔ صبح سرا برو وامان بگر۔ کماشا درائینت، کماشا گو شپا ما کجا رویں؟ مئے بکیں وای وامداریں زر گون، شپا بکیں مئے خدمتی کنتیں، گیشتریں وردن و وراکی دنتیں، واب جائی مئے واسطہ شر نی، ما کجا بیت چیندا؟ برے ہمشی کرا۔ تی ہرچی تو کماش گوشے۔ اے چتاں واجہ سنگر کرا، سنگر آرا۔ سنگر برابریں، خوشحالیں، وار و تنگ دست نہیں۔ سنگر ورگ و کار کو چیز کو۔ گڑا حکیم لقمان چکا گو کہ ما استیں۔ اتکاں چو چو پتا من راتا تی وامانی رندا اشتی صبح بس اللہ ایر کن۔ صبح تی من واما دیاں۔ گڑا شپا شما کجا وپسے؟ ڈنا وپسے؟ تہا وپسے؟ بستراں شمئے گم پچ کناں۔ کماشا درائینت اشتی ما ڈنا وپساں۔ ما دوئیں مئے بستراں ہمے تہتی ءَ بجیں، ما ہمودا ڈنا وپسیں۔ شتر۔ گوشی کہ شر۔ گڑا ایشانی بسترا کسے ڈنا جنگ بیتاں و کماشا ہمیشہ دو نوجوانیں چک استا، اے کسے ہمے وتی اوتاک تہا کسے وپتگ ات۔ گڑا چی گوشنت کہ شپ بیت، مرد نیت غیر بیت، سنگرے کہ منارا حتماً ایشانے کشگی، وام آتکگیں زراں ببراں من و تباہ باں۔ نی ہرچی ایشانی سر قلم کنگی، شپ جنینا گو تو گنوکے، مردا تی واسطہ شی پتا بلائیں نیکی کتا، تو پہ وتی چکاں بچارے، تی چکانی ہمسریں مردمی شے کشے تو، شی بس کن جنین ترا ہوش و عقل مان نی۔ تو یل دے گپاں، تئی گپ نہ آں۔ من اشاں کشاں۔ شپ کپت واجہ۔ نی مردا وتی زہمار تیز کتہ، دوئینانی سر منا برگی۔ دومی پاس کہ بی کماشا پاد اتک، ورنا را پاد کو گوشتی، دا منا سرد کنگے بری تہا وپسیں۔ کماشا چکاں راہ دیں بلی تت سرا کائیں وپساں۔ واجہ پاد کن گوشتی، واجہ آ واب آں، گوشتی، آ چیزاں یل دے ترا۔ شتاں اودا دوئینانی پاد کتے ہمی کماش، یک ہمی سنگر چکانا۔ سنگر چکار تتکاں ڈنا وپتاں، اے شو اودا وپت و سنگرا چہ ہمودا زہم گونے اتکا، اے دوئینانی کشگ۔ سنگر کہ واجہ در رسے کہ سنگر دلاں ہی ہما کسے حکیم لقمان و ہما کماش چک زہم مارا کشت دوئینانی کسے سرگانا۔ سست تاری تو میم نبی۔ سست نی ہرچی جاہ و درپ کنگی آں۔ جنین کرا شو بہ جنین، من دا کنڈے جتا، بیا شن گرکاں کنی بنی ودا دور تئیں۔ کہ من تئی گوما اے گناہ شریک بوت نہ کناں۔ منی دست نہ گر۔ منا ہدا وت چوشیں چک داتا نوجوانیں کہ من چوشیں بکن۔ گڑا واجہ ہمے وڑا شپا ایشانی مدد دست بوج کنوک نیش، چادر ایشان چکا پر دا و صبح ای مرد، مطلب صبح وڑ پیمی کنانے۔ صبح کہ چو پجر بندات بی باما کہ سہار دا، کماش شاکار ات کماشا۔ تے ابا سنگر تو وام کاں بیار مارا بدے کہ ما دیما رویں، مئے سفر انگا دور ایں۔ سنگر سٹے نہ گے، یو مو دوشی کشتگاں، چون بی؟ سنگر چارے، یہ کماش چوشیں زندگاں۔ نی سنگر دے دے شو ہمودا کسیں چیان نیما می کشتگیں مردمان نیما، اشانی کسیں چادر دی کواڑے منی چک۔ منی چکاں واجہ سنگرا ہچ نہ گو، بلے آموشی گوں اشانی زران دا واتر کو اتکاں گڑا۔ واتریا کسیں نی کماشا ورنا آ چہ اجازت لوٹشتی، ورنا تئی کار بو، من وتی نیمہ تئی سفر ہمدا چہ توام بو، تو واپس روئے، من دیمترا رواں۔